السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Je voudrais vous remercier pour le cours et merci de m'avoir enseigné. Je veux, Monsieur Karim, que tu vas créer une chaîne des enfants. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نزولا عند طلب مجموعة من الأطفال الصغار، وكما سمعتم في أول هذا الفيديو، وأيضا لكي ألبي رغبة المشاهدين الأوفياء، فإنني سأضع قائمة أو مجموعة من الفيديوهات ستساعد الأطفال والكبار، أي الأطفال الصغار وأيضا الكبار، على تخطي عقبة التكلم باللغة الفرنسية. يعني ستتكلمون اللغة الفرنسية رغما عنكم. فقط تابعوا معي هذه الفيديوهات وحاولوا التركيز. سأحاول أن أقدم للأطفال الصغار خصوصا وللكبار منهجية للتكلم باللغة الفرنسية. إذن سأبدأ الدرس على بركة الله. دروس القراءة والتكلم بالفرنسية. الدرس الأول. إذن سأضع مجموعة من الصور. الصورة الأولى عبارة عن منزل، الصورة الثانية عبارة عن نافذة. إذن المنزل والنافذة. تابعوا معي جيدا. وهنا صورة الباب. إذن سأحاول أن أضع النافذة والباب والمنزل في جمل، وسأعطيكم الأسماء، هل هي أسماء مذكرة أو مؤنثة. وأيضا سنضع الكرة وأيضا التاكسي. إذن في 5 ثواني حاول أن تفكر في اسم المنزل باللغة الفرنسية. إذن منزل اسمه باللغة الفرنسية maison، ولكن المنزل نسميه la maison. إذن c'est un nom féminin، اسم مؤنث la maison، la maison. والنافذة حاول في 3 ثواني أو 4 ثواني أن تعرف اسمها. إذن la fenêtre، la maison، la maison، la fenêtre، la maison، la fenêtre. وأيضا الباب ما اسمه. حاول أن توقف الفيديو، أوقف الفيديو أو ضع بوز، اضغط على بوز لتوقف الفيديو، وحاول أن تفكر في الأسماء. قبل أن أنطق عن الاسم فكر فيه، وفكر هل هو مؤنث أو مذكر. هل نقول للباب لا بورت أو لو بورت، لا بورت أو لو بورت. إذا نقول لا بورت، لا بورت. وبالنسبة للكرة نقول لا بال. إذا لا بورت، لا بال. حاولوا أن تنطقوا معي، فالمهم هو أن تنطق اللغة الفرنسية لا بورت، لا بال، وأن تعرف أن لا بال c'est un nom féminin، la porte c'est un nom féminin. Le taxi، le taxi. إذن سنكون جمل باستعمال la maison، la fenêtre، la porte، la balle، وأيضا le taxi، أي سيارة الأجرة. le taxi سيارة الأجرة. إذن سنبدأ تركيب الجمل على بركة الله. المهم من هذا الدرس هو أن تركز معي جيدا. ركز معي جيدا. مثال: je vais à la maison. أنا أذهب إلى المنزل. je vais à la maison. أنا أذهب إلى المنزل. je vais إذا تكلمنا عن je vais، إذن je vais هو فعل aller. je vais هو الفعل aller. je vais الفعل aller مصرف إلى الحاضر.
A préposition. préposition هو حرف جر. إذن إذن سنمسح اللغة العربية أنا أذهب إلى المنزل، لذلك سنكتب فيما بعد الترجمة. إذن A préposition. La article défini. La article défini. Maison, c'est un nom défini. C'est un nom défini. أي اسم معرف. إذن je vais, c'est la conjugaison du verbe aller au présent أي تصريف الفعل aller إلى الحاضر. A préposition أي حرف جر. La article défini. Maison. إذن maison c'est un nom défini. Je vais à la maison. يمكن أيضا أن تقول tu vas à la maison. Tu vas à la maison. تذهب إلى المنزل. Tu vas تذهب إلى المنزل. Je vais أذهب إلى المنزل. Tu vas تذهب إلى المنزل. Tu vas à la maison. À la maison. إذن la maison المنزل، وقد شاهدتم الصورة من قبل. إذن je vais à la maison أنا أذهب إلى المنزل. أو نقول votre maison est belle. Votre maison est belle. Votre maison منزلكم جميل. إذن منزلكم جميل. لم نقل est beau. قلنا votre maison est belle. La maison المنزل قلنا مؤنث. la maison مؤنث. إذن belle أيضا نستعملها للمؤنث. belle نستعملها للمؤنث أي جميلة. belle ترجمتها الحرفية جميلة، فقط لأن منزلكم المنزل مذكر لذلك استعملنا جميل. يمكن أن نقول votre père est beau. لا نقول belle لأن le père est beau. Votre maison est belle أو votre père est beau. إذن maison المنزل. إذن سأتكلم الآن على la fenêtre. la fenêtre. la fenêtre قلنا النافذة. إذن la maison المنزل la fenêtre النافذة. إذن سأستعمل la fenêtre. il est devant la fenêtre. هو أمام النافذة. il est devant أمام. il est c'est la conjugaison du verbe être. تصريف الفعل يكون. ومن لم يحضر معنا درس تصريف الفعل يكون فيمكنه أن يعود إلى الفيديوهات. devant أمام la fenêtre أي النافذة. il est devant la fenêtre. أو يمكن أن أقول la fenêtre وسأستعمل la maison. la fenêtre de ma maison est noire أو rouge. la fenêtre de ma maison est rouge أي نافذة منزلي هي حمراء. la fenêtre de ma maison est rouge أو est noire هي سوداء noir أو est bleu. إذن la fenêtre de ma maison est bleue. rouge أو noir أو bleu أو يمكن أن نقول la fenêtre de ma maison est blanche. لماذا استعملنا blanche؟ لقد قدمت لكم في الأول
الأسماء على أنها féminin أو masculin على أنها مذكرة أو مؤنثة. blanche نستعملها عندما يكون الاسم مؤنث. ma maison est blanche, ma fenêtre est blanche. ولكن إذا أردنا أن نقول مثلا قلمي أبيض سنقول mon stylo est blanc. سنحذف ch. blanc للمذكر mon stylo est blanc. cet homme est blanc. cette fille est blanche. إذن la fenêtre de ma maison est blanche. أو il est devant la fenêtre. il est devant la fenêtre. هو أمام النافذة. أعيدوا معي. il est devant la fenêtre. ضع pause عندما لا تستطيع أن تعيد معي فضع pause أو أعيد الجملة. فهذا لا يهم. أعيد الجملة وضع pause لكي تستفيد أكثر. إذن هذه الدروس نزولا عند طلب مجموعة من الأطفال ومجموعة من المبتدئين. الآن سنتكلم عن لا بورت. قلنا لا بورت الباب. لا بورت الباب. إذن سنتكلم عن لا بورت. طبعا هو اسم مؤنث c'est un nom féminin. c'est un nom féminin. مثلا القط وراء الباب أو الكلب وراء الباب. سنكتب القط وراء الباب. le chat est derrière la porte. le chat est derrière la porte. القط هو وراء الباب. إذن le chat est derrière la porte. le chat القط est derrière la porte الباب. إذن استعملنا la porte لكي نكون جملة. le chat c'est un nom masculin. إذا قلنا مثلا le chat est vert أي أخضر سنقول la porte est verte لكي تفهموا أكثر. إذا قلنا le chat est bleu سنقول la porte est bleue وسنضيف bleu. إذا قلنا le chat est blanc سنقول la porte est blanche. إذن لذلك أقول لكم أن هناك فرق بين le ولا بين un و une. إذا قلنا un chat est blanc هنا سنكتب une porte est blanche. إذن un و une نستعملهما للنكرة. إذن عندما لا نعرف ما هو القط أو ما هو الباب. مثلا إذا كنت أعرف الباب بعينه أتكلم عن باب أعرفه وتعرفه أنت أقول لك لا بورت. وإذا كنت لا أعرف الباب أتكلم عن الأبواب عموما أو أتكلم عن باب لا أعرفه سأقول une porte. وإذا قلت مثلا le chat أي القط. وإذا قلت un chat قط غير معروف. عندما نقول قط أي قط من القطط. وإذا قلنا le chat نتكلم عن القط يعني معروف القط الذي أتكلم عليه. إذن الآن سأمر إلى لابال. لابال وهي الكرة. لابال الكرة. إذن لابال سأعطيكم جملة. إذن لابال de Marie الكرة لمريم. la balle de Marie. la balle الكرة de Marie مريم. إذا مريم أو كريم يمكن أن نقول كريم أو شادي أو حاتم. نقول مثلا حاتم. la balle de حاتم est rouge. la balle de حاتم est rouge أي حمراء. la balle
أي كرة حتيم هي حمراء، أو la balle de حتيم est bleue، أو la balle de حتيم est blanche، أو la balle de حتيم est noire سوداء، verte خضراء، rouge حمراء، bleu زرقاء. أو يمكن أن أقول حتيم joue à la balle. حتيم joue à la balle. إذن حتيم joue à la balle. إذن حتيم joue à la balle. ونضيف أيضا avec son chien. Son chien blanc. لأنه le chien. Le chien blanc. حتيم joue à la balle avec son chien. إذن à la balle. لا نقول كما هو شائع الآن حتيم joue avec la balle. لا نقول avec la balle. نقول à la balle. حتيم joue à la balle avec son chien blanc. إذن la balle الكرة. الآن بقيت لدينا صورة واحدة وهي صورة تاكسي. لو تاكسي أي سيارة الأجرة. إذن سنقول مثلا je monte dans le taxi. Je monte أسعد le verbe monter au présent. dans في le taxi سيارة أجرة. je monte dans le taxi أسعد في سيارة الأجرة. إذن je monte dans le taxi أسعد في سيارة الأجرة. je monte dans le taxi. أو يمكن أن أقول ما لون تاكسي. إذن هذا التاكسي ما لونه؟ le taxi jaune. le taxi jaune de Paris مثلا، أو de Texas. le taxi jaune de Paris. سيارة الأجرة الصفراء في باريس. إذن سيارة الأجرة الصفراء في باريس. le taxi jaune de Paris. إذن مشاهدينا الكرام، نزولا عند طلب الأطفال وأيضا مجموعة من المتابعين للقناة طلبوا مني أن أبسط الدروس وأضع دروس في المتناول، وأنا أطلب منكم فقط مشاهدينا الكرام الضغط على جيم والتعليق على الفيديو. مثلا هذا الدرس جميل أو رائع لكي نستفيد جميعا. وإن كنتم تريدون أن تشاهدوا الفيديوهات السابقة والفيديوهات التي سأنزلها في المستقبل، اضغطوا على اشتراك وفعلوا زر الجرس، أي اضغطوا على زر الجرس. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Je voudrais vous remercier pour le cours et merci de m'avoir enseigné. Je veux, Monsieur Karim, que tu vas créer une chaîne des enfants. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. أنت الآن سيدتي، أنت الآن سيدي تشاهد فيديو تعلم اللغة الفرنسية. إذا من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرانسيز، وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين، سواء القواعد أو تعلم اللغة الفرنسية للمبتدئين بالصوت والصورة، أو الحوارات، أو تطوير مهارة الاستماع والنطق اللغة الفرنسية. وأيضا يمكن أن تشاهد القصص الفرنسية مترجمة إلى اللغة العربية. إذا سيدتي سيدي، لا تبخل على نفسك بتعلم اللغة الفرنسية. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. أنت الآن سيدتي، أنت الآن سيدي تشاهد فيديو تعلم اللغة الفرنسية.
إذا من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ